ته دل دل آهي، دل دل آهي خيال رکوس، بيهجي وئي ڄڻ جان وئي، محبت سان پيش اچوس. دل جا آهن ڪم انيڪ، عضون کي سيراب ڪري، جسم کي آهي دل جي ٽيڪ. ورزش ڪيو ته ڌڙڪي دل، محبت لائق بڻجي دل، سرهي رهي ٻهڪي دل. دل رلي دل رٺي ڄڻ پرين رٺو. دل رٺي ڄڻ پرين رٺو، دل کي مضبوط ڪيو، بيمار دل ناهي سٺو. دل وارن جا ساٿي ٿيو، دل سان دل لڳي، قرب ونڊيو سرها ٿيو. واھ. هي مان اٿل ڪئمپ تي ويو هوس. ڪئمپ جون ٻه توهان کي نظمون ٻڌائڻ چاهيندو هوس. هڪڙي پراڻي آهي 2010 واري، هڪڙي هاڻي جڏهن سيلاب آيو نه تن ۾. ڪئمپ ۾ پيار ڏٺم، سليقو آڌر ڀاء ڏٺم، ڳالهيون ڪندڙ کوڙ ڏٺم، ڪمال جا ڪم چور ڏٺم، مدد ڪندڙ جام ڏٺم، چوري ڪندڙ عام ڏٺم، ڏکيا بکيا پيٽ ڏٺم، سولر جي پليٽ ڏٺم. ڇاڪاڻ ته اتي اسان جڏهن ڪئمپ هنئيسين نه، کٽون وڇايونسين، گرمي ڏاڍي، ته هڪڙو همراهه سولر جي پليٽ کڻي آيو، چيائين ڊاڪٽر صاحب توهان کي گرمي ٿي ٿئي اچي هڪڙو پکو هلائي ڇڏي. ته مون کي اهو ڏاڍو وڻيو. مان انهن کان پڇيو ته ڪيتريون پليٽون آهن هن ڳوٺ ۾؟ چيائين مڙئي 20 25 گهرن ۾ آهن. ته مون کي ڏاڍو سٺو لڳو. ڏکيا بکيا پيٽ ڏٺم، سولر جي پليٽ ڏٺم، ڊاڪٽرن جي کوٽ ڏٺم، موچاري موٽ ڏٺم، اڻپڙهه جاهل ٻڍا ڏٺم، پڙهيل ڪڙهيل ٻچا ڏٺم. گٽڪا کائيندي جوان ڏٺم، لسي پيندي پوڙها ڏٺم، ٽٽل پلون ڀڳل روڊ ڏٺم، ڏٻل ڪمزور ڍور ڏٺم، سيلاب بس بهانو ڏٺم، هيڻو حال پراڻو ڏٺم. سيلاب بهانو هيو پر الريڊي اتي مسئلا جام هيا. نفرت جو انت، نفرت محبت ۾ بدلجي ڀلي ڪجهه وقت لڳي. نفرت محبت ۾ بدلجي ڀلي ڪجهه وقت لڳي. هر شيء جو مدو آهي، نفرت جو به انت لڀي. هر شيء جو مدو آهي ته نفرت ڇو ڀلا لنبي. هاڻي ڏسندا هلو وقت جي ڌارا کي، خيال بدلجن پيا. ماڻهو ساڳيا ناهن رهيا، سوچ بدلجي پئي، ايوانن مان آواز اٿن پيا، اسيمبلي مان به اڄڪلهه ڳالهيون هلن پيون، ايوانن مان آواز اٿن پيا، ساڀيان ٿيندا، باک ڦٽي پئي، ذهن بدلجن پيا.